بقى نوصل لك يا مينيكو وشنا من غطيرا كاميرا تاتي من دي كاميرا اللي كان غاضبين انت دي بتقول لك ادو هو ده كيف تصير لا يعني زين بقول له روح جنات يا هنا بس بجاري انا بيجي ساري نادي بعد الزاولا انت يا بوسه تيمي ساده بره جانا بس تي اور بيبر لي راهم بس ده بنو خلي علي غير هنا تي ودا بنو خلي ده بنو خلي مانجر
خليه قدام خليه ما تصاب ده في حتى له هنا غير نتيش तीन कहाँ छौ अब 20 मिनट पछाडि तिमीलाई मैले नम्बर पठाइदिएँ त्यसलाई फोन गर्नु नातिलाई नाति हिँड्छ गयो नाति गर्छ अलिक हिँड्छ गयो चापागाउँ दो बाटोमा भाडो भाडबुटनीमा आएर थियो तिमीलाई गर्छ फोन गर्छ झ्याकन झुकुन लिमिटेड स्पिडमा हिँड्न हिँड्नु र